لکھاں نعمتاں نال نوازیا ہے، تیݙی ذات دے شکر ہزاراں۔ لکھاں نعمتاں نال نوازیا ہے، تیݙی ذات دے شکر ہزاراں۔ نہیں ہک نعمت دا مُل بݨدا، ساری عمر جے ٹکراں ماراں۔ اور تیری ذات توں کیڑھے اولے ہن، تیمور میاں بدکاراں، کریں معاف خطاواں خود مالک، تیݙے یار دا میں حبداراں۔ مہربانی جناب نوازش، اے ڳالھ تے لُچی لالا لُچ تولݨ والا سرائیکی ادیباں تے تعاون کریسو، مہربانی ہوسی جناب۔ یثرب توں پاک مدینہ بݨیا ہے شامل وصف رسول اچ۔ ایݙی بات باریک تیمور میاں، ایویں کر نہیں چھوڑی طول اچ۔ اور میں علم آہنگ دی ٻانہہ نپ کے کیتی پیش انداز معقول اچ۔ او بالکل شش پنج ٻیٹھے نے جیڑھے ڳئے نہیں لوگ سکول اچ۔ مہربانی جناب، مہربانی جناب، حوصلہ افزائی۔